منافتنا يمودة أتانت بيك حلف كاب دي دي آر مسنا زقبلو ليابلو دي دي آر نسألها مسارحي يخبل كله دي دي آر غيرنا سراوي تقرأي بتينا أنا بجزا سلزو تملسه مو تقرأي كعت حصيرة سلزلا بوتي إرترا غيرنا الله بوتي محرا غيرنا الله بزي عفار بزي كم زي غيرنا خبيبنا السودان كيوصون معراب تقرأي حزنا سلزلنا أو أخذ أفق إيشن تيلون بإثيوبيا غير خادم عدد حرقص عدد بحر مخون كنقورن خلينا هسقراي انت بتينا يو سراويتكم غيرنا بتينا هسقراي نمتان اندحر سريحنا كناشن نفون نخلنا تهزب بزيو ويلوم دي دي ار نمساريحين تقمو that's why عب دي دي ار كركب زنورة غنزب واقع حانت خنتال عافي كونت دي دي ار كتحزكا زخيل مسألة لخسر حالكا زخيل هيو يصدقا يونايتد نيشن حلافنت كوصل نيرو إثيوبيا حلافنت كتوصل نيرو زي تخراخرو جيتاچو منم تاي تخراخر الليلو ز حتى التجارة لاي كم زي يهلو تسفاي قبل خنيات جيتاچو نايتم صلاة مسارح خوينو ندا سرح كم يجيرو نات كم مسارح خون أي خونن مع غاي سرح الكان كوموز ولو سبات أقمتنا مخاننا فليتنا بعقمي بقنعنا زتهانسو زتمزون سبات كغيروهم جيرنات مريحنت تولو زي كيرنايو نمنتاي بغانو زي بس احنا لهم انت خوينو عدد بيت كقرب كله زي تقبل مريحنت سلازنا بري نحنا تنكلهم قبرهم تلوخهم بغانو ينا فليتنا لبي الكحزة دادبيت ميديا العلاتو باندا ايو نسألا يسرح له إلاتو زك قالعتو عبتقرأي زلو حدا سبيت قصرو لين نقولهم بس احنا يمنيرنا نصنع سلازنا برنا سلهزبنا سلنحلق سلهزبنا سلنحس العلنا يس زي الليل زي كديل زي كدعيل العلنا يبتكبر زي تقال عل صادقان يتبل يلوم بزعوا صادقان كالعل كلخو زي ولو ነገር ይነበር ነገራትና ጣወቁና ጣመሙ ብዲዲት ገርካ ቆተሉ ወይሉ ሃይለ ይሎም ከውሪውን ሰሚዕሁም አነ ይወልኩ ኮም ይቆል ፖለቲካው ድዲት ሆነል እንደም በጸማሊያ እንደሃለሁ ገና አንተ ይጸገንኩ ሀፍት ዝፈተኑን ፈተና انت يتقنكو صماليا اندهالو خوينا سرح خوي اكالاتي راي وشو جن كدق سيدلهون حزبي سلا زي دق سخدق سي كالكون وصي تايله صادقان قرديدي بوليتيكاو قرديدي او كفتي او قربت كفت طبيقو دم كفت زطبو قرديد ديديت زبال مدحانيت الله سغير كا اخا ترغفو نصادقان كع بوليتيكاو ديت غيركم بوليتيكاو ديت مالت كفيلكا تماغويت كاترادادي اخا وسينكا مورادي بزي اغبابون سلازخونه زوص GSTS بحال اكوب ناي تسفنياتات نيرنايو اندينا نحنا ونصقم مسيلنا كمز غيرم هايجاك غيرم كتقوم اليوم زيبلنا كومز غبر وسم سلازخونو ታውሳነ ንሳ ተሳዒራ ኮርደለ ወዚት ፖለቲካዊ ዲዲት ማለት ነዚ አጣሚሞም ዲዲት ካዮ ከለድ ካዮ ዕበዱ ሃይለም ወንታ ይጣጣለን አነ ታዝበልኩ ዋይለለ ይخሰሰንሞ ታ ቪዲዮ ከም ዘሎ ዋሂ ዘሎ ቀርብ እምነተይ ስለዝኾነ መሰሊና ሚዲያ ስለዘይ ተፈልጥዎ ስለዘይ ተንብቡ እዩ ከምትብሉ መሰል ሚዲያ ከም ዝበለ ናይ ምቅላዕ ናይ ምዝራብ መሰለለን ቀተልዎ ይወልኩና ታይገር ዝቀተል ትግራዋይን ويقتل تجارب قتيلهم لين داولكس ميسا تقراوي كقتل بعلي عوردو ويني بوليتيكاوي دي تغيركم عوردو فما قيتكم عوردو مالتي نزيو انت يقولون يا رب صاركان لو حزن تقراي دي حسول سرح دلو كيدوني عرفن صار تقراي سرح لي من صاركان قالعنا يو حزو فليطو هادي مخيدو تاغبرو مستفلته ጌታቸው ቃልዕናዮ ህዝቡ ፈሊጥዎ ሓዲሙ ኸይዱ ታግብሩ ምስተፈለጠ ትሕዝ ከዓ ማኻር ናይ ጀኖሳይደር ኮይኑ ከፊልሎ ብልጽግና እዩ ኢለኩም ብልጽግና ኮይኑ ከፊልሎ ኣፍታ ዝበልናኩም ግዜ እንተት ስጉምቲ ተትወስዱ ብትክክል መፍትሕ መመፀን ይርባሃል እያ ፎቲና ይኮናን ኩሎም ይፎቱን ንዓይ ተሞኡ ዝኔው ተም ተባሪሮም ንዩ ሕዚ በቃ ጸላይኦም ሃይለ ኮይኑ ንምንታይ ስለ ዘቃልዖም ታይት ንምስኦም ተሻሪሕካ ምስ ኻሊ ተሻሪሕካ ኮ መቕጻል መተኻለን እዩ
حلنا يزشط كسب سلزي يكون كوجن أي جورون تقالي سهزبي يرحن بر هذا زي تربح يوتس رينا ياكو خام موتن حياة نتاي مخانا ما نم حدا زي يربح فتين فاز الهيوت انتي تفقت انها لو تقوم نجر كتسرح تقول الله سيد حسابي حزوين تناي دي دي ار كليل نحن قالع نقدينا انتي تقالعكم قدفون كاب دي دي ار 10,000 مسنا استقبلكم نفلطكم هنا شمكم مع الساعات بكندينا ساعات بكندينا ابينا معلتكم تقبلكم ونفلطينا تايب غوري مسلكم دي دي ار كوص زغبو منيو كوص زي غبو مني سراويت تግራይ يفلطي قبر عاديت كنسمعو خلنا خገልጽ ከሎ ንህልውና ትግራይ ብዘይ ጻባእ መልክዑ ዲዲአር ንድግፎ ኢና ኢሉ ናይ ሰራዊት መትከል ናይ ሰራዊት አቋም ክዛረብ ከሎ ቅዋም ናይ ሰራዊት ከቅርብ ከሎ ንህልውና ህዝብ ትግራይ ንሰላም ህዝብ ትግራይ ብዘይ ጻባእ መልክዑ ማለት እንታይ ማለት እዩ ዲዲአር ንዝምልከቶ ጥራሕ ክንገብሮ ኢና ማለት እዩ نزمل كوتا طرح مني دي دي ارك اب دي دي ارك كاتت نصم يفلطوا اكل خبلي كانه يكم زبلهم زي بلا كبلي كما عادي اغنب كلها تكايد زلا كن تخاتاتلوا انا بعلي مردات علن دلاي زلو مردات اقرب غلي اكل دي دي ارك وصاكا ايمو كافتن 19 حكوا دي دي ار 19 اندي اخذوها كافتن 19 10,000 اخذوني دي دي ارك وصاكا كم زبل ورود مع أو كم زول سلطان تسقلو نورد يكون كابزي أول كولعو أنا حسيت مسنا مصفحف حنبر زبل عقر شقوينا نيكون أنزي جنا أكو جزء أتو نقولهم نودهم كده أنت جزء توديه ترانسبورتون كتوه ما يخلا كابزي أن كولعو مسنا بقى I don't know كمية عينات جيركا زيهم كتصريهم كم تغلي أيردك نوري كليلنا انتهي واردناكم شمكم سلازلو أبيدنا انتهي واردناكم صريو وصو خابزو خمس زوالة قعزنا زي قعزنا ايو خابزو خمس زوالة قعزنا كد صريخ تقول لكم وصو بعالكم يزوزلو انبلنا انتهي لكم جن امانوني كنا قربوينا اكلن كان زي اوسيدون بزي او معالتي اكلن خمزي ايلوم حاتيتمم دي ارك نوص عكاس مسنا اختبنا 10,000 اختبنا نسخ 10,000 انت خوينس خندي يخوص 100,000 نو علون دي ار زوصو مالتي زي حدي ناي دي ار خلاي اب دي ار كساتف زلوو تملشا ناويكم كتغرفوه تمكربيت ناويكم كتغرفوه توسنه تقاليسي يسلموا يقولوا كميز ولا تحساس وازلو يخمس غير نحو لتنشتي حنت كنت الطف زي غزا غنزبونا لا انت خونا نزي انس كيركب يلو بقى كمزيز ولا حسدنا تراي يفلط كينعقوهم بعلم حزي كما ينعقوهم يكونوا على جيتاچو حسب نعوم ينصرحني رم تلا اختي بريموت كنترول اديس ابابا خوينهم بعلش ملس ابديسا زشكركروا كم حزين كل اسور لنا نداول نداتل اخ سددلم زلو زاسر زلو اسيرهم مسدادم يمزري زلو امبر بعين حزب تግራይ ኮነ بعين ጸላይ ንዑቃት ውሩዳት ምዃኖም ንህዝቦም ጸላል ክኾኑ ዘይኽእሉ መራሕቲ ምዃኖም ከምኡ ከም ዝሓስብዎም ቶም ጸላእተ ይፈልጡ ጸገምና እዚ እዚ ብደንቢ ሕሰብሉ ከምኡ ይግበርን ምልሻ ትግራይማ ሻዕብያ ካብ ዝወረሉ ካብ ወራር ሻዕብያ ጀሚሩ سكعز حز أبي أحمد سكعز مصر من اللي شات قريب زي دوموز يحلون ير دمبر بوردر يحلون أبي أحمد مش مصر زغل عمد صنيحهم بالو خيدو جزاهم يلم سدهم تود من اللي شا مجزء دفتر سينو مجزء إرصاص سينو استرفه تمرت زي كده حكمنا محكم سينو هيوت حلفه كنده يكون هيليوان أنت هنا كو تقصير زود أمرجم كيكون نفذ مرحت زيومني مراح تكون كل خاص كمزو حدا أبورة حدا سبعي نايت جزار رئيس جزاي دق أنت تأميهم سويت أنت عريقة زد اليوم حكمنا أنت زي رخيوم
ሓላፍነት ክወስዳ ዘለዎ ሰብኣይ ኣይሰርሑን ሓቢሮም ኣይኮነን ዝብል ዘሎ ከምኡ ማለት እዩ መራሒ ርእሲ ናይቱ ምምሕዳር ርእሰ ምምሕዳር ወይ ርእሲ ናይቱ ብሄር ርእሰ ብሄር እንተተባሂሉ ናይ ኩሉ ፀገም መፍትሒ ባዕሉ ዋላ ይፍጠር መፍትሒ ክፍጠረሉ ዝኽእለሉ መንገዲ ናይ ምምችቻው ግን ሓላፍነት ተሸኪሙ እዩ ዝወፅእ ሓላፊ ምዃን ማለት ኣብ ፀሊሙ ወንበር ከፍ ምባል ዝመስሎም ክንደይ ደናቁር እኒአው ይመስለኩም ደናቁር ኣይትበልዎም ዳ ይብሉ ካብዚ ላዓል ድንቁርና ደለዩ ካብዚ ላዓል ድንቁርና እኮ የለን ናይ ህዝቢ መራሒ እንተተባሂልካስ ነቲ ህዝቢ ዘለዎ ፀገም ክፈትሓሉ ዝኽእለሉ መንገዲ ክተመቻቹ እንተዘይክኢልካ ክፈትሕ ዝኽእል ዓቕሚ ከው እኒ ንዕኡ ሞቢላይዝ እንተዘይጌርካስ እንታይ ኢኻ ደኣ እሞ ክትሰርሕ ብፀሊም ወንበር ከፍ ስለ ማዓኮርካ ክተምውቕ ካብ ወፃእ ደሎ ወንበር ሚቑካ ስለ ዝኸድካ ኣብ ወንበር ከፍ ስለ ዝበልካ ሓላፊ ክትበሃል ኣይትኽእልን ሓላፊ ማለት መራሒ ማለት መሪሑ ዋላ ቀጣን መንገዲ ትትረፍ በታ ቀጣን መንገዲ መሪሑ ህልውና ህዝቢ ዘረጋግፅ ይመርሕ ማለት መን ዝሓስበሎም ዞም ምልሻ እዚኦም ቅድሚ ሕዚ ከምኡ ኢሎም ተረፊቶም ሕዚ እውን ከምኡ ዲዲኣር ነቶም ምልሻ እውን ነቶም ከራቢት እውን ከካትት ኣለዎ ባህሊ ከካትት ኣለዎ ከም ህዝቢ ፈተና መፂና ከም ህዝቢ ኢና ተላዒልና ብረት ዝሓዘ ኩሉ እታ ዲዲኣር ትምልከቶ ስለ ዝኾነት ኣካትትዎን ባህሊ እያ ወረዳታት ሓላፍነት ተዋሂብዎን ኣሎ ከምዝግባ መዝጊበን እተዋ እከለን ተዋሂል ሌላም ጉሌላ እንተይኮነ ዝኣተወ ዝተቃለሰ ሰሙን ይኹን ክልተ ሰሙን ከኣት ኣለዎ ተንቴስ ዓሸሕ ለውጢ ከምፃየን ማለት ኣይኮነን እንተነኣሰ ግን ዲዲኣር ከካተቱ ክኽእል ኣለዎም ዝብል እምነት ኣለኒ ናይ ጉድኣት ኩናት ዝምልከት እውን ምትሓሓዝ ኣተሓሒዝካ ልክዕ ከምቶም ኣብቲ ሕሉፍ ታሪክ ናይ ዕጥቃዊ ቃልሲ ዝተጎድኡ ባዕሎም ተወዲቦም ዝተወሰኑ እምበር ትዝበዝሕ ተደርቢ እዩ እንተወሰነ ፅቡቅ ጅማሮ ኣለቶም ካልኦት ከካትዎም እንዳፀዋዕኹ ቶም ናይ ሕዚ ከምኡ ክንገብር ክንክእል ኣለና ዳሕራይ ከይምለስ ናይዚ ዓመት ናይዚ ይኹን እዚ ዝበለ ወራር ናይዚ ከም ዝበለ ወራር እንዳበልና ጉድኣት ኩናት እንዳስተኣናገድና ክንከድ የብልና ፖለቲካዊ ፍታሕ ዘልዩ ፖለቲካዊ ፍታሕ ክመፀሉ ክእል ኣሎ ነገር ግን ትሕዚ ዘሎ ጉድኣት መሬት ዘሎ ከመይ ጌርና ኢና ነልዕሎም እስካዕ ሕዚ እኮ እግሮም ሓሲኹ ዝሳቆ ይቆልዑ ኮን እዩ መናእሰይ ገና ንዓለም ምንም ዘይቆንጠሩላ ነዚኦም ግልፅ ኢሉ ዘይርኢ ዓይንስ ትግራዋ ኤድ ይኽብል ነዚኦም ግልፅ ኢሉ ዘይርኢ መራሕስ መራሒ ኤድ ይኽብል እዚ ኢና ክንሓስቦ ዘለና ዝብል እምነት ኣለኒ ኣብዚ ኩልና ኢና ክንነጥፍ ዘለና ከም ህዝቢ እውን ከም ኣመራርሓ እውን ዝብል ክቕምጥ ደልየ